الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا و سجیں مسلماناں اللہ رب العزت بندگی توفیقا بداں و ہما راہ سرا بکن کہ ہما راہ رسول صلی اللہ علیہ وسلم سجیں کائناتانی رہبرا کہ مارا دیم داتا و مارا سکارینتا۔ منی عزیزاں، مرچگیں شپ شروع بیگا چہ یک مبارکیں نوکیں سال شروع بیتا۔ بازیں مردماں تو بگو سال شروع بیتا، گوشی سال دیر شروع بیتا۔ ہرچ یک قومیا، ہرچ یک ملتیا، ہرچ یک جماعتیا ہنچیں چیز ہستیں، اے چیز خاص ہمشانیگاں و آ فخر کناں اے چیز سرا۔ یا ثقافتے بہ بی، یا ہنچیں دود ربیدگاں، یا ہنچیں لہتے ملکانی کرا ہنچیں ورگاں، لہتے ملکانی کرا ہنچیں گپاں، آ فخر کناں اے چیزا۔ اللہ رب العزت ءَ اے مبارکیں مئے دین تہا، دین اسلام تہا ہنچیں چیزے کتا کہ ما سجیں امتانی سرا فخر کنیں، سجیں اقوامانی سرا فخر کنیں، سجیں مردمان دیما کہ سرزمین سرایاں آ ما فخر کنیں اے چیزاں۔ گڑا اے مبارکیں اسلامی سال مرچگیں شپا چی شروع بیتا۔ 1440 و چیچکیں؟ 47یں، 8یں؟ ہاں، 46یں شروع بیتا۔ ماہ کہ 12 ماہ ہاں، اے ہما وہدہ کہ اللہ رب العزت ءَ زمین و آسمان جوڑ کتگاں، اے ماہ بیتگاں۔ اللہ رب العزت ءَ فرمائتا، ان عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض۔ ہما وہدے کہ اللہ رب العزت ءَ زمین و آسمان جوڑ کتگاں، گڑا ماہ اللہ رب العزت کرا چچو بیتگاں؟ 12 ماہ بیتگاں۔ سال ءِ وہداں چطور لکھتا؟ جاہلیت ہمے ترتیب ءَ بوتگ کہ عام الفیل، کہ ہما سال ءَ کہ ابرہہ ءَ وتی پیل آرتگاں، وتی جیش آرتا کہ ما کعبہ ءَ پروشیں، ہمے سال گڑا بیتا۔ پلاں چیز ناما۔ بلوچی توکا ہم بچاریں، ما وتی ثقافت ءَ بچاریں، دیر مہ روئیں۔ بلوچ نہ گوشاں کہ پلاں سال ءَ اے چو بیتا، چی سہرک سال ءَ، برے کجام سال ءَ، دگہ چیزے ہوں ہستیں، مردمانی مرگا ہوں یا مردمانی کشگا ہوں مثال ءَ دیاں تی، پلاں سال ءَ کہ اے واقعہ بیتا، گوشی پلاں سال ءَ پلانی ءَ پلانی کشتا۔ من نہ لوٹاں کہ نام بدییں۔ نی اے سال ءِ لکھگ ءِ طریقہ بیتگاں۔ یا وہدے عمر بن خطاب رضی اللہ عنہ یک رسالہ وتی امیری سرا راہ دا، امیر ابو موسی الاشعری ءَ۔ اے امیر سرا رسالہ دیم داتے۔ امیر ءَ دگہ رسالہ لکھے کہ یا امیر المؤمنین، ارخ لنا تأریخا، یک سالے مئے واسطہ جوڑ بکن کہ انی تو اگر رسالہ را دیے تو گوشے کہ شعبان ءَ پلاں کارا بکن۔ اے رسالہ ای سر بی رمضان آخرا یا شوال آخرا، نیا نزاں کہ اے سال من اے کار من بکتیں پیسرگیں شعبان ءَ یا دیم سالے گا من بکنانے۔ پیسر رسالہ چو آرام سر نہ بیتگاں کہ ما نشتگیں لکھتا و رسالہ شتا ہما وہدا، اناں۔ چچو سواریاں سوار بیتگاں اے رسالہ، اے خط لکھتگاں۔ نی گڈا عمر بن خطاب رضی اللہ عنہ ءَ سجیں صحابہ جمع کتاں کہ ما یک سالے لوٹیں مسلمانانی واسطہ جوڑ کنیں۔ بلے ما چیا چہ اے سال ءَ شروع بکنیں؟ یکے ءَ گو کہ ہما وہدا رسول صلی اللہ علیہ وسلم پیداک بیتا، اے سرزمین سرا اتکا، ہمدا چہ ما وتی سال ءَ شروع کنیں۔ یکے ءَ گو کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وہدا کہ یک نبی بیتا، ہمے وہدا ما وتی سالا شروع کنیں۔ علی بن ابی طالب رضی اللہ عنہ گو کہ ہمے وہدا کہ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کتا مکہ ءَ چہ مدینہ ءَ، ہمے وہدا ما وتی سالا شروع کنیں۔ اے اجتماع مسلمانانی ہبدمی سالہ، ہجری ءِ ہبدمی سال آیا۔ ابوبکر، رسول صلی اللہ علیہ وسلم ءِ دور گوست شو، ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ دور گوست شو، عمر بن خطاب رضی اللہ عنہ ءِ دورا اے گپ بیتا، اے دیوان بیتا۔ عمر بن خطاب گڑا فرمائینت، الهجرة فرقت بين الحق والباطل۔ شری و حرابی درمیانا ہجرت تفریق کتا، فرق ظاہر کتا۔ فأرخوا بها، گڑا ہمشیا چی بلکے۔ ادا چی من عزیزاں شروع بی مسلمانانی سال۔ بلے جست ہمشیں کہ اے صحابیاں گچین کو ہجرت، پرچہ ہجرت گچین کتہ؟ اے ہجرت ءَ چی چیز بیتا؟ اے ہمے ہجرت ءِ جند اے کدی بیتا؟ چتو بیتا؟ پرچہ بیتا؟ اے سجیں چیزاں ما انشاءاللہ وتی اے مبارکیں دیوانا مرچگینا گڑا زانیں انشاءاللہ۔ ہجرت من عزیزاں، العقبہ الثانیہ گوشنتی او البیعہ الثانیہ، لہتے مسلمان، مردم مسلمان بیتگاں، مدینہ تہا آتکگاں حجا، کافران گوما آتکگاں حجا مکہ تہا۔ اشاں رسول صلی اللہ علیہ وسلم بیعت داتا کہ ما تئی گوما ایں و تئی گپ سرا ایں۔ ہمے وہدا مسلمان گیش بیتگاں مدینہ منورہ تہا و کافراں وتی عذاب گیشتر کتا مکہ تہا مسلمانانی سرا۔ مسلماناں انتظار کتا کہ ہجرت کدی ما اے جاگہ چہ در بیائیں کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا اجازت بداں۔ گڑا ہمے وہدا اجازت اتکا اللہ رب العزت طرفا چہ کہ اولی ہجرت کجا بہ بی؟ حبشہ بہ بی۔ گڑا صحابہ شتگاں حبشہ نیمگا۔ اشیا چہ رند، حبشہ چہ رند گڑا ہجرت حکم اتکا مدینہ طرفا۔ ہمے مدینہ طرفا ہجرت حکم اتکا، امر اتکا، بلے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ نہ بیتا۔ ابوبکر رسول صلی اللہ علیہ وسلم گوما بیتا، علی بن ابی طالب رسول صلی اللہ علیہ وسلم گوما بیتا۔ اے ہجرتا مکہ چہ مدینہ باز صحابیاں باز تکلیفی کشتا۔ انی ما گوشنے درس و عبرت واسطہ کہ پیسرگینا چونی قربانی داتا ہمے دین واسطہ۔ و مستریں یک قصہ ہمشے، اے رسول صلی اللہ علیہ وسلم قصہ ایں۔ شروع اولی مردماں چہ لہتے مردم بیتگاں، یا ہمے مردم بیتا کہ صحابی الجلیل ابو سلمہ وتی لوگی گوما ہجرتی کتا۔ ہمے وہدا لوٹتی کہ ما در کائیں، ابو سلمہ لوگی دگہ قومیا چی بیتا، دگہ قبیلہ یا چی بیتا۔ ہنچو کہ علماء ذکر کتا اے قصہ، ابن کثیر، ابن ہشام، وتی سیرہ رسول صلی اللہ علیہ وسلم سیرہ تہا۔ ابو سلمہ گوشتہ کہ ما در کایاں، گڑا ابو سلمہ ہمے مردم اتکگاں، جنک قوم اتکا۔ چی هذه نفسك غلبتنا عليها، أرأيت هذه نفسك غلبتنا عليها، علام نتركك تسير بها في البلدان؟ هذه أرأيت صاحبتنا هذه، علام نتركك تسير بها في البلدان؟ گوشی، تئی مستر ما نہ ایں، تو تئی مستر بزاں وت ئے۔ گپ مطلب ہمشے۔ أرأيت صاحبتنا هذه، گوشی، اے مئے چک ایں، گڑا ما ترا چتو یلہ دیں کہ تو ملک پہ ملک پیش گوما؟ ادا اتکگاں جنے پک گپتا۔ ابو سلمہ جنا گڑا چکی گون بتا۔ اے ابو سلمہ قوم ہم پاد اتکا۔ اے وہدا شانی قوم اسلام سرا نبیتگاں، پاد اتکا۔ تو مئے چک ءِ چک زرتا، تو مئے مردم ءِ جن پک گپتا، اشی چک بلے مئیگیں۔ گڑا پت ءِ قوما چک پک گپتا۔ سبحان اللہ، بچارے یک خوشحالیں لوگے، پت جدا، چک جدا، مات جدا۔ چی واسطہ؟ دین واسطہ۔ کہ ای دین یا جاگیاں مجلی۔ تاں ہمے قوما چے، ہمے جنین قوما چے یکیا غیرت کتا، گوشی، اے بزگا شما پرچا چو عدالت دیئے کہ صحبا راہا چاری تاں شپا گریوگا بس نہ کن۔ الحقوا بها او الحقوها بزوجها، گوشی، چیا وتی مرد رندا را دیئے؟ گڑا یلہ داتگے، اشی وتی چکوں وتی سانگبنداں چہ پک گپتا و درتکا ایوکا مکہ ءِ راہا، مدینہ ءِ راہا۔ دگہ صحابی بیتا، اصلا رومی صحابی بیتا، صہیب الرومی۔ مکہ ءَ اتکا، غریبی بیتا، مال دولتی نہ بیتا، بلے ہمے وہدا نیت کتگی کہ من در کایاں ہجرت واسطہ۔ کافر اوشتاتگاں اش دیما۔ چونکہ کافراں زانتا کہ مدینہ جاگہ چونیں مہمیں جاگہے و محمد صلی اللہ علیہ وسلم طاقت چطور گیش بیگائیں، چمیکاں دردے بیتا کہ درو درآیگائیں مدینہ طرفا روگایاں۔ اے در اتکا گوشتگی کہ من رواں ہجرت کناں۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم مطابقا کہ اجازت بیتا ہجرت ءِ کہ ما وتی دینا ظاہر کناں۔ ہجرت ہمشی کہ تو مسلمانانی ملکا چہ در، کافرانی ملکا چہ در کائے، مسلمانانی ملکا کائے کہ تئی دین ظاہر ببی، دین تئی عزیز ببی، برز ببی، تئی دینا چہ کس گپ بستر مبیتیں۔ اے ہجرت نہ کہ مسلمانانی ملکا الگ دیاں و رواں کافرانی ملکا ننداں۔ و بلکیں ترا نا ہوں دنیا ہوں نرسی، دین ہوں نرسی۔ بلوچ نوشن دوئیں پادا شپاد بے، ہم دا دوئیں پادا شپاد بے وڑا۔ ہمے وہدا من عزیزاں، اے در اتکا وڑا کافرش دیما اتکگاں۔ شی، اتيتنا صعلوكا حقيرا فكثر مالك عندنا۔ تو اتکگے ترا، تو شپادیں پادا اتکگے، ترا کلدارے انچو من اشم، ترا کلدارے گون نہ بیتا۔ ترا انچو طاقت و عزت ہم نہ بیتا و تئی زر گیش بیتگا مئے کرا۔ اے صحابی چارتا گڑا گپ زرے گے۔ شی، ارأيتم إن جعلت لكم مالي، گڑا ما وتی زراں شمارا بدیاں، گڑا اتخلون سبيلي او اتخلون سبيلي، من راہا شما گڑا پچ کنے، من الگ دیے؟ گوشتگے ہو، آیاں دین غم نہ بیتا۔ گوشتی، منی پلان مال پلان مردم کرا، پلان چیز پلان مردم کرا، پلان مال، پلان چیز پلان مردم کرا، برو بزیرت۔ سبحان اللہ، صحابہ زبان انچو یقین بیتا کہ انچو یقین کہ یک چیزے تو دیما گندگایاں۔ آ کافراں، اے مسلمان وتی دین زیرگائیں، درائگائیں۔ ایشی اے گپ جتگاں گڑا آ شتگاں۔ یقین بیتا، زانت کہ اے دروگ نہ بنداں۔ در اتکگاں، شتگاں۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ دلا ہم لوٹتا کہ ما ہجرت بکناں۔ برواں ہما ملکا، ہما سرزمین کہ اسلام برز بیگائیں۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، على رسلك فإني أرجو أن يؤذن لي۔ تو وترا بدار، ما ہمے گمانا کناں اللہ رب العزت چے کہ منا اجازت ملی ہجرت ءِ۔ گوشت کہ هل ترجو ذلك بأبي أنت يا رسول الله، کہ تو اے چیز گمان کنے رسول اللہ؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، نعم، ما ہو اے چیز گمانا کناں۔ ہمے وہدا کفار قریشاں عزیزاں چارتا کہ ہبر چہ حلوتا گوزگائیں۔ ہبر برز روگائیں۔ ما لازم یک وڑے بکنیں اے رسول ءِ، اے مردم ءِ، محمد ءِ صلی اللہ علیہ وسلم، ایشی ءَ ما یک وڑے بکنیں۔ ہمے شروعات ءَ من گو کہ بیعت العقبہ مردم اتکگاں، 70 و چیزی مردم اتکا، رسول صلی اللہ علیہ وسلم گوما بیتگاں۔ اے گپا 2 ماہ و نیم تقریباً گوستانی سجیں کافر گڑا جمع بیتگاں، درست جمع بیتگاں۔ ہمے شانی سردار جمع بیتگاں و ابلیس ہم پترتا گوں شیطان۔ وتر یک کماشے مردمی وڑا کتگے و پترتا ہمشانی گوما۔ شما حل لوٹے مصیبت ءِ۔ اگاں گپ چو بی، گڑا مئے تجارت رو، اشانی فکر وتی تجارت بیتا۔ چمیکہ شام طرفا، اے مکہ سیڈا چے، مدینہ سیڈا چے رواں۔ یکے ءَ گوشتا کہ ما اشی حالت دیں، رسول حالت دیں، ہر جاگہ رو برو۔ اے ابلیس ءَ گوشتا، اناں، اے راہی نہ، اے گپے نہ۔ یکے گوشتا، ما زنجیر انتہا بند نے، سیما انتہا ما بند نے، اشی روگا نے۔ گوشتا، اناں، اے گپے نہ۔ پاد اتکا اوڑا اے امت فرعون، ابو جہل۔ اشیا ہرچ قبیلہ، ہرچ قوما چے میا مردمی زیریں، یک نوجوانی زیریں و یا یک زہمی دیں۔ اے درو ہوریا یکیں برا جننتے۔ گڑا اشی ہون بہر بی۔ بہر بی سجیں قومان توکا۔ اشی رسول صلی اللہ علیہ وسلم قوما انچو طاقت نہیں، گڑا اے سجیں قومان دیما بدارے۔ ابلیس ءَ گوشت، القول ما قال الرجل، هذا الذي ما أرى غيره۔ ابلیس انگا گون انگو ہے گوا۔ ہاں۔ اللہ رب العزت تاں قیامت اجازت داتا۔ اشی گپ ہمشی کہ اے مرد کارا کو۔ گپ ہمشی کہ اے مرد کارا کو۔ اے گپا چہ دگہ گپ ما نہ گنداں، نہ زاناں۔ مناسبیں بزاں گپ ہمشیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم وحی ملے اے چیزے کہ اے شپا تو وتی بستران سرا مواپس۔ رسول صلی اللہ علیہ وسلم علی بن ابی طالب وابنت۔ او گوشتی کہ تسجى ببردتي، منی نپادا بزیر، ترا مان پتوشی، منی چادرا بزیر و ترا مان پتوش۔ بزاں کہ تو یکے ترا دیرا چہ بگندی، تو ظاہر مبے کہ کئے۔ عائشہ رضی اللہ عنہا گوشی کہ بينما نحن جلوس في بيت أبي بكر في نحر الظهيرة، گرم ٹاکیں۔ قال قائل لأبي بكر، یکے گوشتہ رسول، ابو بکر واسطہ، هذا رسول الله متقنعا، اے رسول صلی اللہ علیہ وسلم پیداکیں، وتی دیمی گپتا۔ گڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائتا کہ رسول، ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائتا کہ فداء له أبي وأمي، قربان ببم مات پتش واسطہ، والله ما جاء في هذه الساعة إلا أمر، کہ یک حکمے اتکا اے وہدا کہ رسول صلی اللہ علیہ وسلم پیداکیں۔ یکے عصرا بیتے، مغربا بیتے، مردم زان کہ مئے چارگا پیداکیں۔ بلے انچیں وہدے یکے شپ 2 بجہ بابا بٹکی، تو چی گمان کنے؟ من چارگا اتکا، زیارتا اتکا، چائے دیانے رو۔ زان کہ بلاہیں چیزے ہستیں۔ رسول صلی اللہ علیہ وسلم اجازت زرتا، لوگ پترگے، گڑا اجازت ابو بکر داتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اخرج من عندك، ہر یکے تئی کرا دری کن۔ ابو بکر فرمائتا، انما هم اهلك، اے رسول اللہ تئی چکاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، فإنه قد أذن لي بالخروج، فإنه قد أذن لي في الخروج، منا اجازت ملتا درائگے، ہجرت مکہ الہ دیگے۔ گڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ اولی گپ بیتا، الصحبة یا رسول اللہ، ہمراہداری، ہمراہی تئی رسول اللہ، بزاں تئی ہمراہی ما لوٹاں۔ نہ گوشتی کہ من چکاں چاراں یا پلانی ءَ جست کناں۔ الصحبة یا رسول اللہ، یا رسول اللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، نعم، ہو۔ منی ہمراہ اے سفر ءَ توئے۔ ہمے سفریں کہ دنیا ءِ نظام ءَ سجیناں بدل کنتیں۔ سجیں سفر ءِ چیزے گیشینتگاں، ما گو ظہرا اتکا، گڑا در اتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم پہ وتی لوگا۔ اے شپا شپ بیتا، شپ نیما درو کافر جمع بیتگاں، 11 مردم بیتگاں، 11 نوجوان بیتگاں، درو جمع بیتگاں رسول صلی اللہ علیہ وسلم لوگ دپا کہ ما یا بہرا درو ما جننے۔ رسول صلی اللہ علیہ وسلم ہر وہدا سروکے داتا دیتگی کہ کمبل تہا ایں۔ ابو جہل ہمدا اوشتاتا، مذاق کتگی رسول صلی اللہ علیہ وسلم، مذاق بنائیتی، کنت کتگی ہنچو ما گوشیں۔ ان محمدا يزعم انكم ان تابعتموه على امره كنتم ملوك العرب والعجم۔ شی محمد ہمے گمان کن، اگر شما آئی راہ سرا ببے، آئی گپ سرا ببے، شما عربانی و غیر عربانی درستانی حاکم بے۔ ثم بعثتم من بعد موتكم فجعلت لكم جنان۔ شما واسطہ باغ و بغیچہ بی مرگا رند۔ وان لم تفعلوا كان لكم فيه ذبح۔ اگر اے کارا مکنے، اے گپ سرا مبے، گڑا گوں موتا شما سرائیں۔ ثم بعثتم من بعد موتكم ثم جعلت لكم نار تحرقون فيها۔ و شما موتا رند گڑا پاد کائے و شما واسطہ یک آسی بیتیں، بزاں جہنما روئے۔ ہمے وہدا رسول صلی اللہ علیہ وسلم پاد اتکا، در اتکا لوگا چے۔ اللہ رب العزت اشانی چم درستانی کور کتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم در اتکا و ونتگی آیت سورت یاسین، وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ دیم و پشتا اے یک غشائے بیتا، یک پردہ بیتا، اشانی و رسول صلی اللہ علیہ وسلم درمیانا۔ و لہتے مفسرین ہم گوشتا کہ اشاں نا رسول صلی اللہ علیہ وسلم گپ دنیا گپتا و نا اشانی واسطہ خیر بیتیں آخرتا۔ ہمے پردہ اشانی و حق درمیانا۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہاک پر ریتکاں اشانی سرا و گوستا۔ تاں دگہ یکے اتکا دیرا چے، خبتم و خسرتم، مر وذر علی وجوہکم التراب، وذر علی رؤوسکم التراب۔ شما نقصان تہا ببے و ہار دا شما گوست دا، گوستا شما کرا چے، شمارا ہاکی پر ریتکا، شمارا ہاکی پر ریتکا۔ گڑا عزیزاں، چاردمی سال بیتا رسول صلی اللہ علیہ وسلم نبی بیگے۔ 27می شپ بیتا ماہ صفر ء۔ رسول صلی اللہ علیہ وسلم شتا وتی ہمراہ لوگا، لوگ پشتا چہ آ در اتکگاں۔ دیم پہ کجا؟ یا بلاہیں شانی سرا شتگاں، یا بلاہیں شانی سرا شتگاں۔ اے توکا یک جاگہے بیتا، کسانیں پچیں جاگہے، چو گار وڑیں، ہمشیا پترتگاں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم وتی ملکا الد داں، وتی مردماں الد داں، وتی چکاں الد داں۔ و علی بن ابی طالبا وتی ناکوزتکا واپینی وتی جاگہ سرا، وتی زمینا الد داں۔ پرچا کہ اے دین برز بہ بی، اے دین قائم بہ بی۔ اے چیزا وتی جاگہ الن نداں کہ منی دنیا خراب بیگائیں۔ ابو بکر الصدیق وتی چکاں الد داں، پرچا؟ وتی مالا الد داں، پرچا؟ چمیکہ اے دین قائم بہ بی، اے دین برز بہ بی۔ ہمے سفریں عزیزاں، ما دیما پدا چاریں چی بیتا، ہمے سفرا دنیا ء نقشہ بدل کتا۔ گڑا اے غار تہا باں عزیزاں سے شپا۔ اسماء بنت ابی بکر، ابو بکر صدیق ء مستریں جنی چک بیتا۔ اے ہر وہدا شن واسطہ توشگ کاری۔ عبداللہ بن ابی بکر، ابو بکر صدیق ء مردیں چکیں، شپا ہمشانی گوما کہ غار تہا وپسی۔ و صحبا در کے کفار قریش دیما رو۔ مکہ چہ در کائے رودرتک نیمگا مدینہ ءِ راہیں۔ بلے کجا شتگاں؟ کجام نیمگا چہ در اتکگاں؟ آدگہ طرفا، خلاف طرفا در اتکگاں۔ اگاں ادا رودرتکے گڑا آدگہ نیمگا چہ پشتا چہ در اتکگاں۔ چمکہ ہر یکے زان، کفار قریش درست زانہ کہ رسول صلی اللہ علیہ وسلم در آئیگائیں۔ مدینہ لازم سفر کنتیں، ہجرت کنتیں، بلے رسول صلی اللہ علیہ وسلم دگہ راہے گچین کتا۔ اے راہا رسول صلی اللہ علیہ وسلم گوما وتی ہمراہی بیتا، برے راست دیما بیتا، برے پشتا بیتا، برے راستا بیتا، برے چپا بیتا۔ پرچا اے کار کتگاں ابوبکر صدیق رضی اللہ عنہ؟ اے ہم یک مزنیں فضیلتے ابوبکر واسطہ۔ ہمے ترسیت بیتا بلکیں دیما چہ مردمے در کے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ، یا پشتا چہ یکے در کے، یکے راستا چہ در کے، یکے چپا چہ در کے۔ و یک شپانکے بیتا ابوبکر صدیقا، آئیا پس زرتگاں، اے پادانی نشان دیر کنان کتگاں، پادانی ٹپ دیر کتگاں۔ ابوبکر، رسول اللہ و ابوبکر و عبداللہ بن ابی بکر ہم۔ اے گڑا کافر آدگہ روچا دیتگی کہ ادا کس نہیں۔ نہ رسول اللہ ادا ہیں، شتگاں ابوبکر لوگ ٹوکتا۔ دتکا، درتکا اسماء۔ ابو جہل ءَ گوشتگ کہ پت کجیں؟ لا ادری، من چیزا نہ کجیں۔ ابو جہل ءَ گڑا جتا شامات اسماء بنت ابی بکر ءَ، درے گوشا بیتگی، در دو کپا بیتا، اسماء کپتا۔ ابوبکر صدیق ءِ پت اتکا۔ گوشتی، ابوبکر کجا؟ گوشتی، ما نزانیں۔ گوشتی، ما زاناں شما واسطہ ہچ یلہ نہ داتا۔ شما واسطہ چی یلہ دات؟ گوشتی، مال کثیر، بازیں مال دولتے یلہ داتا۔ گڑا ابوبکر ءِ جنی چکیا کسی توکا ڈوک ما کتا۔ وتی پیرکا پیش داشتگے۔ گوشی کہ اشاں اے سہرا پریں، سہر ٹکرا اے پریں۔ گوشی، ترک لکم مال کثیر، شما واسطہ بلائیں مال یلہ داتگے اوڑا۔ قریش ءَ رسول صلی اللہ علیہ وسلم نہ ملتا، بلایاں انعام ایر کتا۔ ہر یکے اے دوئیں مردماں چہ یکے کارے، آئی ءَ 100 ہشتر داں۔ 100 ہشتر آئی ءِ انعامے۔ بزاں دوئیناں 200 ہشتر۔ ماشی ملیونیری، اے ملیونیری بیتا گڑا آ وہدا اگاں اے انعامے رستا۔ ہمے وہدا اشاں پدگر آرتگاں، ترو آرتگاں، پٹتا، پٹتا نرستاں۔ ہمے وہدا، ہمینچکا رستگاں تا ہمے غار دیما۔ ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمائتا کہ لو طأطأ احدهم رأسه لرآنا، یکے وتی سر جال بکتے مارا دیتگے۔ رسول صلی اللہ علیہ وسلم چی خوشخبری داتا؟ ما ظنك يا أبا بكر باثنين الله ثالثهما؟ تئی گمان چی یا ابو بکر، دو مردمانی ہمراہ سیمی اللہ رب العزت ایں۔ گڑا اے ترا چی کت کناں؟ و ادا عزیزاں بازیں دروگیں قصہ ہم اڈ بیتا۔ اے غار دپا دو کپودر اتکا، ہیکے داتا، وتی کدوئے ہمش دیما کتا، یا ادا موکوئے اتکا، موکوا اشتی غار دپ گپتا، اے درو راستیں قصہ نیاں۔ اللہ رب العزت فرمائتا، الا تنصروه فقد نصره الله۔ اگاں اے رسول، رسول صلی اللہ علیہ وسلم شما کمک نکنے، اللہ رب العزت اش گومائیں، اللہ رب العزت مدد اش گومائیں، اللہ رب العزت کامیاتی اش گومائیں۔ فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن۔ تئی ہمبراہ گوشی کہ پریشان مبی، ان اللہ معنا، فانزل اللہ سکینتہ، اللہ رب العزت دل تاہیری نازل کتا شان سرا۔ فانزل اللہ سکینتہ علی رسولہ وایدہ بجنود لم تروها۔ فانزل اللہ، اللہ رب العزت دل تاہیر شان سر نازل کتا و مدد داتگی، کمک داتگی، ہنچیں مددگار، ہنچیں جنود کہ لم تروها۔ وجعل کلمة الذین کفروا السفلی، و کافرانی گپ جہل بیتا، وکلمة اللہ ہی العلیا، اللہ رب العزت گپ برز بیتا۔ اے گڑا عزیزاں درتکگاں، اے غارا چے درتکگاں۔ دیم پہ مدینہ منورہ راہا۔ باز قصہ ہمے مدینہ منورہ راہ بیتا۔ باز مردماں دیتا رسول صلی اللہ علیہ وسلم پجا نیارتگے۔ رسول صلی اللہ علیہ وسلم دیما بیتا و ابوبکر پشتا بیتا۔ گوشی، من هذا؟ ابوبکر صدیق گوشتا، گوشی، اے منا راہا گوشیتگوں۔ اشانی راہ گوشوکوں یک کافری بیتا، عبداللہ بن اریقط۔ عبداللہ بن اریقط یک کافری بیتا، بلے اے ہجرتا چہ پیسر اشیا زبان داتا کہ ما شمارا راہا گوشاں۔ سیر علماء گوشاں کان خریتا، یعنی راہا زبر بیتا۔ ایشی وڑا نہ مال دولت چارتا، نہ چیزی وتی زبان سرا بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم ابوبکر ہمدا یکے دیتگاں، گوشی، من هذا؟ ابوبکر گوشتا، هذا الذي يهديني الطريق، اے منا راہا سوج داں۔ ابوبکر مطلب چی بیتا؟ کہ منا جنت راہا سوج داں۔ آئی چی گوشتا؟ آئی چی گمان کتا؟ ما ہمے راہا کہ ما روگاں، مارا سوج داں۔ اے شتگاں یک جاگہے ءَ رستگاں، اشاں دیتا دیر ءَ چہ یک تمبوئے۔ اشاں نگن ءُ ٹکر چیز گون بیتا، بلے آپ گون نہ بیتا اے وہدا۔ گڑا شتگاں اے زالبول کرا، دیتگے کہ کماشیں زالے ہمدائیں۔ شم کرا، تئی کرا لبن ہا؟ لبن بزاں ہا؟ شی، اے کرا لبن نی۔ رسول صلی اللہ علیہ وسلم دیتا یک میشے کشا اودا بستا۔ اے ہنچو کمزور بیتا، ہنچو کمزور بیتا کہ رمگ گوما شتے و نہ کتا۔ گڑا چمیکا ہمدا بستگے کہ بروتیں گار بی۔ رسول صلی اللہ علیہ وسلم اجازت لوٹتا کہ من اشیا بدوشیں۔ گوشی، انها اجهد من ذلك، اے کمزورتریں اے چیزا چے، و عزباء، بزاں دنکہ اے جاگہ نرستا، چہ یا لاپی دو لاپا، شریں شنک ہم نیارتا، بزاں شیر مان نبی۔ ہرچہ مال دولت ہا، اے چیزا زاں کہ ہر میشیا شنک نیارتا، یا بزیا آ شیر مان نبی۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اجازت لوٹتا کہ بزاں تو بگو ہاو شمارا اجازتیں۔ شما کرا ہیں۔ اے بوزیاں، اے میش شما دیما ہیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا، ہمیں دوشگ جاگیا، تی دست مبارکیں دست اکتا، بسم اللہ کشتا، یک رودکے گوشتگی کہ بیار۔ اے رودکے پر کتا چہ شیرا رسول صلی اللہ علیہ وسلم۔ وارتگے و ابوبکر ہم وارتا، اے زال واسطہ ہم ایر کتگے۔ دگہ رودکے ہم لوٹائینت کہ آہوں شیرا پر کتا۔ اے ہمے میشیں یا ہمے بزیں کہ دنگا یا لاپیا میشی ہم شنکے ہم نیارتا۔ و کمزوریں رسول صلی اللہ علیہ وسلم برکت اشی وتی پشت پاد انچو پاک کتگاں کہ شیرا پر بیتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم وارتا و برکت دعا لوٹتا، گوستا ادا چے۔ اے زالے کماش اتکا، ابو معبد حیران بیتا، تی شیر دیتگاں، اے ڈکال توکا شیر کجیں؟ اے جنین اشتا، جاءنا اسحر الناس، مستریں ساحر مرچی مئے کرا اتکا۔ اشی قصہ چو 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 بیتا۔ اشی کان وضیء الوجہ۔ اشی کہ مردمان بارہ جست کو، اشی دیما یک نوری بیتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم توصیف داتا وتی کماشا۔ ایشی گوشتا، هذا هو صاحب قریش۔ اے ہمشی کہ سجیں ملک پٹگایاں، ادا چے اتکا؟ گڑا ادا چے عزیزاں درتکگاں رسول صلی اللہ علیہ وسلم و ابو بکر الصدیق۔ 13 سال دعوتا علماء فرمائتا کہ مسلمان، ہمے کہ مسلمان بیتگاں، 120 چی کم بیتگاں۔ 13 سال دعوتا۔ بلے ہجرت برکتا بچارے۔ راہا اشان دیتا بریدہ بن الحطیب الاسلمی۔ دیتگے، ہمشی گوما دیوان بیتا، اشیا ایمان آرتا، اسلام آرتا، اش گوما 80 مردم بیتا، 80 مسلمان بیتگاں۔ اشاں عشاء نماز رسول صلی اللہ علیہ وسلم گوما گڑا وانتا۔ رسول صلی اللہ علیہ وسلم شتا قباء رستا، مسجد قباء شما شتگے نگاں؟ مسجد قباء رستا، قباء منطقہ رسول صلی اللہ علیہ وسلم 4 روچا نشتا۔ مسیتی بستا، مسجد قباء۔ اے پیسرا مدینہ ڈن بیتا، مدینہ بازار ڈن بیتا، مدینہ منورہ ٹیما، مدینہ منورہ آ وہدا چند لوگ، لہتے لوگ بیتگاں و ہر قومے وتی مردمان گوما نشتا و قباء منطقہ اے درو ڈن بیتا، مسجد قباء۔ ہمدا رسول صلی اللہ علیہ وسلم گڑا مسیت بستا و نماز وانینتا۔ لہتے مردم اتکا درو انتظار بیتگا مدینہ کہ کدی رسول صلی اللہ علیہ وسلم کیتیں۔ صحبا چہ در اتکگاں تاں روچے ایر روگا انتظار کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ کدی مبارکیں نبی، کدی اے کائنات رہبر کیتیں مے بازارا، مے میتگا۔ مدینہ نام بیتا یثرب۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم قباء چہ در اتکا دیم پہ مدینہ منورہ۔ مدینہ منورہ مردمان دیرا چہ دیتا رسول صلی اللہ علیہ وسلم وتی ہمراہ گوما، بلے نزانت کہ کجامی رسول صلی اللہ علیہ وسلم۔ سیر علماء فرمائتا، لہتیا فرمائتا قباء، لہتیا فرمائتا مدینہ پترگا پیسر کہ روچ بیتا، گڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ یک پچی دیما داتا کہ رسول صلی اللہ علیہ وسلم روچ مگی۔ و لہتیا فرمائتا کہ اے قصہ قباء بیتا۔ گڑا رندا مردمان زانتا کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمشے۔ مردیناں، چکاں، جنیناں، سجیں مدینہ مسلمان جمع بیتگاں۔ ہمے مدینہ شروعات کہ اشی استقبال بکنے ما۔ ہمے وہدا چہ مدینہ یثرب نام بدل بیتا، گڑا مدینہ المنورہ بیتا، طیبہ، پاکیں جاگہ بیتا۔ مدینہ المنورہ، اسم شکل مدینہ، مدینہ الرسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا پترتا عزیزاں رسول صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تہا۔ ہر یکی دلا بیتا کہ بیتیں منی مہمان بہ بی، منی لوگا بیتیں، اشی برکت مناں گوں چکاں برساں۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، دعوها فإنها مأمورة، کہ اے ہشترا الگ دیے، اشی حکم دگہ جاگہیا چہ اتکا، اشی امر دگہ جاگہیا چہ اتکا۔ دعوها فإنها مأمورة۔ اے شتا تاں ابو ایوب الانصاری رضی اللہ عنہ لوگ دپا جکتا اے ہشتر۔ ہمدا ابو ایوب الانصاری رسول صلی اللہ علیہ وسلم سامان زرتگاں، پترینتگاں لوگ تہا۔ اسعد بن زرارہ دگہ صحابی بیتا، اشی رسول صلی اللہ علیہ وسلم سواری زرتا برتا کہ اے سواری کاو کدی ملوٹینی۔ ادا عزیزاں، مے دین ء 13 سال گوست، دگہ 10 سال رسول صلی اللہ علیہ وسلم زندگی ء یک قصہ شروع بی۔ ہمے احداثاں، ہر گپے، ہر یک حکم اللہ رب العزت ءِ ہمے قرآن کہ نازل بیتا پیسنگیں 13می سالا، آ مکی قرآن بی۔ ادا چی گڑا مدنی قرآن شروع بی۔ ادا چی احکام اتکاں تفصیل سرا۔ ادا چی رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت پورا بی و ادا چی رسول صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ یک بلاہیں نیمگے ہلاس بی و دگہ نیمگے شروع بی۔ ادا چی رسول صلی اللہ علیہ وسلم ءَ گڑا نماز ءِ احکام بیتاں، زکات ءِ احکام بیتاں، جہاد ءِ احکام بیتاں۔ مکہ ءَ جہاد ءِ احکام نہ بیتگاں۔ ظلم بیتا صحابہ ءِ سرا۔ صحابہ کشگ بیتگاں، شہید کنگ بیتگاں رسول صلی اللہ علیہ وسلم ءِ چم ءِ دیما۔ بلال بن رباح ءِ سرا سنگ ءَ ایر کتا، مکہ ءِ گرمی ءَ کشان ءَ کتا، ساد ءَ بستا، گنوک و چکانی دستا داتا، بلے جہاد ءِ حکم نہ بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جہاد ءِ حکم نہ داتا۔ ہمے جاگہ ءَ رستگاں کہ گوشتی، متى نصر الله، اللہ رب العزت ءِ نصر، کامیاتی کدی کے؟ بلے جواب چی بیتا؟ ألا إن نصر الله قريب، اللہ ءِ نصر نزیک ایں۔ و دانائیں مردم وترا جست بکن، پرچا جہاد ءِ حکم نہ بیتا؟ انی ہر یکے وتا سا دستا کن کہ پاد کائیں، مرو جہاد کناں، اسلام ءِ ناما برز کناں۔ و افسوس کہ اسلام واسطہ اشاں اے نعرہ بجتینہ ہم۔ اللہ رب العزت واسطہ ما، اللہ رب العزت ءِ کرا عزیزاں ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا، شمارا، سجیں مسلماناں تچکیں راہ سرا ہدایت بداں۔ و اللہ رب العزت مسلماناں کامیات بکاں۔ اللہ رب العزت ہرچ مظلومی سرزمین سرا ہستیں، اللہ رب العزت ای حقا ظالبا چی بزیری و ای اللہ رب العزت کامیاتی بداں۔ و اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مئے شمئے مریضاں اللہ رب العزت شفا بداں۔ و اللہ رب العزت مئے شمئے مال، دولتا و ذریتاں و چکاں اللہ رب العزت برکت مان بکاں۔ و منی نصیحت ہمشیں عزیزاں، وتی واسطہ ہوں، شم واسطہ ہوں کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ ما بوانیں۔ چمی کہ ہمشی حکم مارا ملتا کہ ہمیں زندگی ءِ مطابق ما وتی زندگی ءَ بچلائینیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءَ ما بوانیں۔ امام ابن ہشام ہمیں طالب علم کہ اشاں ہمت ہا، امام ابن ہشام سیرہ رسول صلی اللہ علیہ وسلم لکھتا سند گوما۔ و رسول صلی اللہ علیہ وسلم سیرت امام ابن کثیر لکھتا، الفصول فی سیرت الرسول ہم لکھتا، مبسطیں سیرہ ہوں ہستیں رسول صلی اللہ علیہ وسلم امام ابن کثیر ءِ۔ و دگہ کتابے عزیز منا گونے، ہچ لوگ اے کتابا چہ حالیک مبی، الرحیق المختوم۔ آسانی طریقہ رسول صلی اللہ علیہ وسلم سیرت اے کتاب تہا ہستیں۔ ہر یکی بزیرتی وتی چکان گوما، اردواں ہم ہستیں، عربیاں ہم ہستیں۔ ہر یکی بزیرتی وتی چکان گوما، ہر شپا دو تاک، سے تاک تو بوان، تو زانے کہ رسول صلی اللہ علیہ وسلم کے بیتا و یہ احکام چی بیتگاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.